شتکت منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش دل ءُ شادان بات ئے۔ مرچی ما پیشن ءَ واجہ گل مختار استاد برکت برجان ءِ دیوان جاہ ءَ نشتگ ءُ اے گپ ءُ تراناں کنگ ءَ ایں۔ منی استاد واجہ برکت برجان ہوت ہم نندوک ایں۔ مرچی ما شمارا ہنچیں ہستی ءِ گون ءَ کہ من گند ءُ نند کنگ ءَ آیاں ءُ گوں شما آ وتی پجار ءَ وت کن ءُ آ ہنچیں ہستی یے کہ بلوچی زبان ءِ دیمروی واسطہ تاں اے حد ءَ اتکگ ءُ رستہ، آ جہد کنگ ءَ ایں۔ واجہ وش اتک ئے۔ واجہ برجان تئی اجازت ءَ ما واجہ گند ءُ نندے کنیں۔ واجہ جستاں چہ پیسر ما لوٹیں کہ شما وتی پجار ءَ بلوچ راج دیم ءَ بکن ئے کہ شما کئے، کجا نشتگ ئے، شمئے نام کئے؟ بلے، بلے۔ منی نام عیسیٰ ایں، او عیسیٰ بلوچ، کیکسوچی۔ جی واجہ۔ و من عیسیٰ بلوچ کیکسوچی ایں، منی نام ہمیش ایں۔ جی واجہ۔ واجہ شما چنچو ونتا؟ وانگ ءُ زانگ ءَ واجہ من زبہر آں۔ من ونتا ہاں نہ، ہچ جاگہ من نہ ونتا۔ ما وتی وہدا کسان بیتگیں، مسکت ءَ بیتگیں فوجا۔ جی، جی، جی۔ مسکت ءَ فوجا بیتگیں، فوجا گڑا مارا اردو رومن وانینتگ۔ جی۔ اردو رومن وانینتگ۔ اردو رومن ءَ کم و باز ما نبشت کناں۔ او نبیسان ءُ وانان ءَ، من نبیسان ءَ وت ونت کناں، منی نبشتگاں بس دگہ ہم ونت نہ کناں۔ چیا کہ آ ڈولیں نبیسگ ءَ نیاں کہ ہر کسے پہ دیم بزانت۔ جی واجہ۔ شمارا بلوچی زبان ءِ دیمروی واسطہ چون حب واہگ بوتگ؟ بلے، اے پیما بیتگ، مرچی ءَ تقریباً بیت کنت کہ نزدیک 50 سال، نزدیک 50 سال بی کہ منی بس خیال ءَ اے آت کہ ما بلوچی بزانت بلدیں و ڈکشنری بلوچی اڈ کناں، اڈ بکناں و کناں، اے کارا ما کناں۔ و چو انچو خیال ءَ منی ذہن ءَ ہمے چیز باز اتکا و ہمے چیز۔ گڑا ما قلمے زرتگ و کیسگا کتگ و دگہ کتابکے زرتگ۔ نی ہمے لبز بلوچی ما ہرچی بیتگ و ما چتگ و کتاب توکا نبشتگ و کم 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 ہمے ڈولا۔ بلے ہم منی وتی جندا آ ساعتا نزانتگ کہ اے بزانت بلد چہ پیم اڈ بی، چہ پیم اڈ بی، چہ وڑ اڈ بی، چہ وڑ نبیسگ بی، چطور بی۔ من نزانتگ، بلے بس ما ہمے قلم چہ کیسگا کتگ و یہ لبز بلوچی دستا کپتا ما نبشتہ ایر کتا، مانا نہ کتا، نبشتہ ایر کتا، وتی گورا کتا۔ جی۔ جی واجہ، اے کجا رہبند ءَ تو کجا سیاہگ ءَ نبشتہ کتگ؟ رومن ءَ یا بلوچی راستیں سیاہگ ءَ؟ پیسر چہ واجہ من کسے رومن ءَ، ما وتی رومن کہ مارا بیتا، ما تی مسکت ءَ ونت بیتا، ہمے رومن، ہمے سیاہگ ءَ ما نبشتہ۔ رندا چہ واجہ ما یک کتابے دی کہ واجہ جہاندیدہ ءَ۔ و واجہ جہاندیدہ کسے مکران شعر۔ جی۔ واجہ مولوی عبداللہ مکران شعر نوشتگ ات، کتابی توکا ما چاریں، اے واجہ یک خطے نوشتہ، اے خط چہ منی خطا شرترے۔ اے خط کسے لاتینی خطے، اے خط توکا ٹیڈی ہستیں۔ ہاں۔ من یا اردو رومن توکا ٹیڈی نبیتا۔ تو ما ہمے ٹی و ڈی سرا وت یعنی ٹک ٹک مک جیسے بیتا کہ اے ٹی، اے ڈی۔ او اے کسے ٹی، اے ڈی۔ اے رندا گڑا ما ہمے خط واجہ کئی نبشتگ سی واجہ جہاندیدہ۔ جہاندیدہ، ما ہمے زرتگ و ما بنا کتگ پہ نبیسگ۔ واجہ اے کار تو چہ وتی نیمگا مثلاً زانت ہرچی یا نہ، تو ما یعنی دگہ مردماں ہم جست کتگ اے گالانی؟ اے ڈول بیتگ کہ منا وتی قلم و کاغذ وتی کیسگا بیتگ۔ ہاں۔ دنیگا ہم انگا منا کیسگا ایں۔ ہاں۔ اے منی قلم و کاغذ ہم کیسگا ایں۔ ہاں۔ ایشاں منی کیسگا ایں۔ جی۔ مگر ایشاں منی ساہاں در دے، نفس ہم در دے، منی نفس ساہ ارواح ہمے قلم کاغذ۔ جی، واجہ۔ اے منی کیسگا بیتگ ہر جاگہ یا۔ ہاں۔ دیوانی یا۔ کرسی سرا، دگہ سیڑھی ءَ، دگہ جاگہے ءَ، ہر جاگہے ءَ اے من گون بیتاں۔ او دگہ واجہے دپا۔ ہاں۔ دپا یا ہبرے بلوچی لفظے در اتکا۔ جی واجہ۔ ہمے لفظانی بزانت مانا پدا تو نبشتہ کتگ انت گوں دیما کہ مثلاً اے گال ءِ بزانت چی؟ اے پیما کہ یک بری مو جم کتا۔ ہاں۔ جم کتا، جم کتا، سک باز ما جم کتا، جم کتا، جم کنگا چے، مچ کنگا چے، رند جی ما بنا کتا ہنی بزانت کنگ۔ جی۔ ہنی ما بزانت کنگا ہیں، و ما باز گیشتر بزانت کتا، نی ما آتکگ و رستگا کہ ترتیب بدیاں۔ ہاں۔ آئی ترتیب بدیاں۔ نی واجہ طارق و دگہ واجہ دوشی ہمدا بیتا، مئے ملا، ملا دوشی ہمدا واجہ۔ چیئے دگہ؟ کچھ گورے۔ جی ہاں، شکاری، شکاری۔ واجہ شکاری۔ شکاری۔ واجہ شکاری ءَ گوں واجہ عمر دراج ءَ آتک رسے۔ واجہ شکاری ءَ گوں طارق ءَ گوشت، بنی چی نبیستے۔ رندا ترتیب دے وت بیان۔ وت بیان۔ من پورا، ما ہمے گپ پورا واجہ طارق ءَ دیاں، من دوشی من ہمے گپ، من بس ترتیب دیگ نہ لوٹوں، من ترتیب دیگ منی واسطہ یک مزنیں کارے۔ ترتیب دیاں کن، برواں کن و کسے نی آں پہ سی ڈی بکن، آں پہ توار بند بکن و بگوش۔ و زمانی پہ ترتیب دیاں کن، چو کن بکن۔ واجہ گوشت کہ آ ڈول نہ لوٹاں، انچو بکن، یعنی توار بند بکن تے رند ترتیب ما نویسنے، ترتیب ما وت دیں۔ جی، جی۔ جی، واجہ، اے کجا رہا، سیاہ ءِ تہا یا سید حسین ہاشمی ءِ یا نا، تئی وتی ہمے رومن ءِ تہا یا؟ ہستیں نے، الفابیٹ کسے من وتی رومن ءِ گونا۔ ہاں، بلے رومن ءِ گونا۔ بلے خط واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ۔ ہما خط کہ واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ، ہاں۔ ما ہما خط لوٹا۔ چیئے کہ انگریزی توکا ہاں کاما، چی، کاف ہستے نا؟ ہاں۔ کاف دو نقطہ انگریزی توکا ہاں ہستے۔ او خیر۔ ہاں۔ اگر بلکے خیر بلکے، خیر من النوم، اگر بلکے انگریزی توکا یا لکھ بینم یا انگریزی ارپان شدہ لکھ بینم۔ چونکہ واجہ پدا اے ڈولیں کہ پدا ما رسول ما یعنی ما ہم خیر لکھاں۔ خیر جاگہ، انچو کہ واجہ سید ظہور شاہ الہ آبادی، ما واجہ سید ظہور شاہ الہ آبادی۔ یعنی تئی ہمے اردو رومن ءَ پدا شے پہ بلوچی ءَ واجہ استاد محمد شکاری، واجہ طارق ہوت، پدا اے اردو رومن ءَ سید سیاہگ ءَ نوشتہ کنگ ءَ۔ کنم، چے، دنیا، من دست ءَ، من یو، ہو۔ چنچو راج دیم ءَ۔ اے ڈول کہ نا، آس کہ چری چمی مات بندہ ہے۔ آس کہ چرگے، ہاں۔ بلے چمی مات بندہ ہے کہ کجا من چوری گی، ما تچا پہ مات بندہ ہوتا، پہ پناہ برا ہوتا نا۔ جی۔ یعنی یہ کارا ما کرنا، من دست ءَ یوز نہ کرنا۔ من واجہ شکاری ہیں، شکاری سکتا، شکاری بھی مات بندے، واجہ کیسے طارق حسین ہوت۔ جی۔ اے واجہ جست، واجہ شما کہ بزانت بلدی یک بلاہیں کارے، یک ادارے اے کار ءَ باید کت بکنت، تو شما کنگا اتیں، شما بندات کتا، تو اے چیز سرا آسر نیتا۔ گڑا تا چہ حد جاہا شتگ و سر بیتگ؟ نی واجہ ما آتکگاں، آتکگاں وتی منزل ءَ سر بیتگاں، ما آخر جاہے رسینتہ۔ بلے اے پیما انت واجہ کہ ہندا چیئے کہ اے منی، اے بزانت بلد ءَ کہ ما واجہ اڈ کنگا یاں نا، اے بزانت بلد انگا اڈ نہ بیتا۔ اے پیمیں انگا اڈ نہ بیتا۔ بزانت بلد اڈ بیتا۔ بلے اے پیمیں اڈ نہ بیتا۔ چیئے منی بزانت بلد صحبت واجہ، ما چے گوشاں کہ جمع واحد گون انت و بیتگ و بئیگ انت و بیت۔ و مثلاً کہ پاسٹ و پریزنٹ و کنٹینیوس، اے ہم من گون انت و سنگولر پلورل ہم اے من گون انت۔ جی۔ جی واجہ۔ گڑا واجہ اے چنچو، اے گالبند چنچو تاکدیم بی ہنو شما نوشتہ؟ زبان بارہ وت جست کنیں۔ بلوچی زبان تئی خیال ءَ اے دگہ زبانانی ہما برابری ءَ اتک کنت یا اتکگ، چہ فارسی زبان ءَ، اردو زبان ءَ، عربی زبان ءَ، بلوچی زبان چینچو کوان ءَ اے دگہ زبانانی برابری ءَ اتک کنت، اگاں نہ، انچو کہ بازیں مئے نہ، بلے